وكوان ودن كان نور الشيء يا موادلين تها اللي درس كاي عرتو عرتين الله متكتاي أي حق ولا إيش خلاصية طيب يا بدين نودك واحد استه حيره وريان يسوق يجي راي سو ساقف كبير أي واحد كده سترن واحد عادي مرقاب الشديد تي بطنين يعني ده واحد يسكر ويدو أي ظروف وسامح ويدو كودا بشمي ومالنت الدنيا اللوغا استيه شغالها دونكا يضونا مالنتني اي تاي ميدكوين شغالوينها دونكا حدا بدهيغان دا سومالي لان مركينو يغنو وحاجرا شغالة بضان او كشغية دروفا دو غلفسن كوا سوقار كود لغو صوورا راي حرفاديها اي كشغيسان چرين وحانا كمي دا شغالها سو كشغية دروفا هادق حرفاد لياشا كشغية دسمها افايان كا ورقا يكمي دا يسنين حرفاد لياشا دسمها سومالي لان ايا كوار بحنا ايا عقبضها كو قدا من قدهان شقالها كشغية دسمها دان كوار بحيو ظروفها كو قدا من حلقن اما وايها ايكو سوغيهين شقالة دسمها كشغية شقالة دسمها ارتمر كورد كلي وشقالة وليبادن ويسكا انسيفت لحين و اكلسو درسان داد كشغية ظروفة كلي دودون قاربا داوعة كسو قارا قاربا قدار هدو كدومان قاربا سخالة دا كسو دعا ظروفه بدن او كلا ديدوان وعادك بحرت كلا سو درسة داد كشقية قودهان طلبات عد ظروفها كلا سو درسة شقدة كعاوسة امو حسيفتي السيسة اما كاقعان غبطها هوا يراتي ورتي مجرتو قفك دي تكسو قردا وها وحكا تراون قرقار كي لهي كسكو ايه الكيسة يين تاد اسمها كشقية سي اصحابت له هي gacan ka geysan karaan ay tar kara marka laga yimaado dhuruf kasto soo gaadho horta cid wax ka tartaa midsto aan marka dhurufta adag ama dhaawacyada soo gaadheen goobaha shaqada aan wax safety lahayn laga yimaado iyagoo taaqabay marka hore waxa ay ku soo biiray dhuruf kale oo iyaguna cusub oo soo kordhibay jira oo ka yimid shaqalaha janaba oo dalka meel kale duwan ka yimid iyadoo farsamadii dadkeenu ay garanayeen ustaad lahayd ee nijaar lahayd ee jiile lahayd ee leer lahayd qaybaha kale duwan ee farsamayaqaan ka dhismuhu kala baxbaxay ka koobnayd ay dadkii xirfadda u lahaa joogaan haddana waxaa yimid shaqalaha janaba oo aan waxba soo kordhin de wax casri oo cusub ay soo kordhiyeen ilaa hadda aanu aragnay ama la sheegi karaa ma jiro oo ka duwan de sida aynu wax u dhisin jirnaa ama ka casrisan ama ka horumarsan waxa soo kordhiyeen oo la sheegi karo oo cusub ma jiro haba yaraatee haddana inay dadkeenu waxay ugu xusheen ba kuweyni oo shaqala oo baahan oo duruufaysan shaqalaha janaba ee jiro meel kale duwan laga keenay dadkan waxay u tixgeliyeen dadka janabka ay dibadda laga keenay si aanay kuwan u tixgelin jirin waayo waxa ka mid ah in gawaadhi lagu qaado waxa ka mid ah in guriyo loo kareeyo waxa ka mid ah in si gaar loo ilaaliyo waan kuwan loo ilaalin jirin taasina yow de wax sababay wali ma fahmin shaqalaha janabka waxa ka yimid Kenya waxa ka yimid Bangladesh waxa ka yimid Ethiopia waxay ka yimaadeen Hindiya waxay ka yimaadeen meelo kale oo la mid ah wax sababayna ama ay soo kordhiyeen oo ka duwan sidii kuwan wax u qaban jireen ma garanayn waxay tahay xagga shaqada u daacadnimadeeda ama gacan fudaydka waxaaba la odhan karaa kuwana ee wax ka yaqaan oo dadkeenan dhismaha ka shaqeeya guryaha dhisaa farsamayaqaanka si barata kaala oo aan marka hore iskuulayo waxaan qabashay iyo aqoon dee casriyeysan oo dikeen ka shaqayn jirtay ma jirin kuwan dibadda ka yimidna tii tun lamida iska qarta shaadiya imbiila yimaadeen marka waanu kala hadalay dowladda iyo cidda ay khusayso dhowr jeer iyo dadkaba weli laakiin wax ka qabsoomay ama dee cid u dhegan ugulaatay oo wax ka qabatay ma hayno wax sababayna garan mayno marka dhurufaha saarta jirid waxa kale oo ku soo kordhay
وقتي يهرى ده ماتيريال كاتشبنان شري ماتيريال كينو كعي نين كاستويم كاد مدين وحصير نوع نغريان ماتيريال كو كعي تدكي قفكي وحي وحكو دسي وحابرد عضي ديدد كينو نبغال كي بس تيت راما بغال كي بس غاش تان يربيو بدينو دادك واحد استا وحيرا يوريان اي سو جي جي نو اي سو ساكب كابين اي وحكو دسي شرين وحاد عدي مرقاب رشدين تي بطنين يعني دو حابر دسكري ويدو أي ظروف، وسامح ويدو قفك مثلاً جورجيرا أفرت قلها، لبعضن كون دوري لاتكون إيديسي، قيمي سوى حتى كده دوري صدقهم. فرين تاندري يا وحوي رتبر كهرة، أتكم موادلين تا، أما جن عصتا، أما شركة دا، إكين هي أتكا تشنب كه، وحنله، والكون إذن ودن كان نور الشيء، أما موادلين تا، إذا لدرس كه عروتو عروتين اللي متكتاي، أي حق ولا شخصية. وحان ودن كان اللي قبل تشرنا ما أنا حلا قدي سيرنا حكومة السيانة ده وين قارك إنه تدرس ما كدوان اسمه يهارين بس نشر ويسو خردين ما تشرو إنت هنا إنه بنا ما تشرو ما إنه نوايا حلاه موادلين تا أي حقولة موادلين تدي خرجليا موادلين تشخصية موادلين تا أي وحينا أضي ودي يعني يا ما يدي ما تسوي قارس كدم قنايا ويدين بتبعدين إياه أو ده هانت ده دللا له موادلين تشخصية وقادر له كوش قالها اسمها كش خي يا ده الكورة شيء محله اللي أما اللي سينما دكوا أما سمعت ما جود هان دكوا إنه وانا إذا نايل علي أو ده بس ركع كتير له والله اسمها كش خي سنة واو اسبوع كيسو في عين صاحبي ما تكيش سما ما شاء الله صاحب معك كش بسيط واحد كش بتحيل مفرن $10 بات كش بنكرتها شن بات كش بنكرتها شن يتون بات كش بنكرتها لبات هم بات كش بنكرتها